سلام فتوات القرات نتمرش تخاتلتي كما يتصنحوا لو منهم تلامذة بحديث دينا تمريش نمزانينا إذا كان حدثتم لهم لايك شير سبسكرايب مقاري ترسل فيديو من تاريخ مسك بصح لايك مقار جمله زغبركم أحواتن أحاتن تقادا لا يزبل سم كينو آلي تقادا لا يزبل سم ارديو تقادا لا يزبل سم قلبيت حدنت نزولو دوزي تقادا لا إلكا مسوع نتمنت ناس النت توفي معوت حربنيا مخبارن نزولو مقلحن نمساء ولدو دما متسفاوني نايزي نتصور أبنت كوننا كبور بريزيدنت إسياس أفوركي بزعبا هاقراو أقل قلوت بسألاتنا كمي بجيجا خنص أبارك كم تسعرلو زبولو نرأي هاقراو قلقلوت ناي عصرتو شمونتو وارحد نبرا هجي فور لايف خوينو بزا هاقراو قلقلوت بارنتي سليفريو صلاتنا نهاجروا أقلقلوت بسليفري ويجليانت كجلسوا ويسعروا نوار سايز بالد ما خم حدا زي ودا أقلقلوت كجلسوا ويسعروا بزد ما بسم جهاز سبعة أو مثل نقول هاجروا نتفتحنا خاص زغل سقومتي نخوس سدنا يسعروا باركس تهاجروا أقلقلوت تجادا لاي وارساي قالوا زبل أسمت نبكم زعينة سجمي مرحنا نطلو بتحدث تعبر كتونا يتولدوا تقدمه بب مدرعو تمساس هالت عرن توفاينة زدليو خاب كونه بتخالق وجن سلمنتاي حدثم زي هلونا إنا نبلزلنا أبزي كبور بريزيدنت أب حدق على محتد زبولو دما فينا نملس هاقراو قلقلوت أب قدمنا سنت أب حرنتاو قالسي هاقراو قلقلوت كل سبن هاقرو خقرقلي ليو تسلفو زتقف لمسوعتي كل عينة ضخامات كل عينة بالضغطات بهاقراو قلقلوت كل سب نهاقرو بتوفاينت ناس هاقرنا ممتعسي أقلقلوت ينيرو مسجيه مدرخنا غيره نحيله نتنسره أب حدا علامة بسيحو أب وانا سنت حدا أمام نهاجراو قلقلوت تفسيمو تدحريد مسء أبنا هنسات هاجر بهلو هاجراو قلقلوت حقيقو بهاجراو قلقلوت توفاينت ناس هاجر أرقاقنا لنا جن هاجر مهنا تخبت هاجر مهنا تخبت إذا قال البريزيدنت خمزة نتصلنا تقادلتي أبجزي قالسي هاجراو أقلقلوتي فتسمو خمزة بوري سلازي تقادلاي هاجراو أقلقلوت أنت غينو هاجراو أقلقلوت دما تقادلاي زي كونلو مخنيات انتاي إيو ود باش إذا كله تلاقي كلهم عفر تخزينه له أفتح ودعتا تخوينات نساتهم كل علاج حسب زلوا معلتي أقدمهم تعد كنسن كنكوبو ومي توم لعنوت أمرارحة حرامريت أو عفار زلوجن زبومولو عد كنسن كفيدرال منجستي كود بشاشة بغط تات إزاز تلاقي كلهم أم خزنا أميتهم مولو أتوم أفتح حرامريت زلوهم صباح مويتكم كم زوم مويتهم رئيسهم أبتقرين دامت أزقبر زلو تاريخ زي بولكم كابتخونو بحجو نبعدهم ناخدكم إيدكم هاو نبتقرأي سلازقودكم زأسركم زواردكم ولا حدا إلا مساحهم زنبرة حدا تقارلاي مستوى 16 كابتهم زهدمو أبوين متيو مسكرناتو هيبي جنرال فسحة مانجس كاب حرامريت زمت زغون يغن منقسي أو عدو ندحر دامتيو انتدليو أبز حجي مس حزب تقراي زقبر زلو ناي ماخته خينات حبيرو مسحواتو مستوم تمالي مقارلتو زنبرو نهلاوه ناي تقراي ناي حزب تقراي كقال سخاليو أي أيدلن أنا بسلام كنبر يزدلي أو عدي كنبر يزدلي زبل ندحر كوينو دما أو عدو كنبر يخيليو سلازي زخصوكم يلن عدهم كيدو لكم مصو لكم نحنا ها عدهم كيدون لكم علينا تزي كونه ود بشاشا زخوينات زي عند الجميروا نعاخاتكم ما خلاتيو بقدميت بسراويت تريف كم توقعوا غيرو بدحريت دما كتهارمو وي كتبلو نحرد افتينكم بعلو تمكلاكيا سراويت بعلو خمزرشنكم زفلوتي سلازي ناتاي مخري ناي كلاتنا مخري نعدكم انت تخدو صبوي زي زلا تعدل مالتي زي زلو قال افتناي نايتوم لا إثيوبيا مكلاكيا سراويت
ካብ ጻድቃን ጀሚርካ ጌታቸው ረዳ ክሳብቶም ካብ አዲስ አበባ ካብ ትግራይ ሃዲሞም ዝኸዱ ዞም ጀነራላት እዚኦም ትሪኦም ኣለኹም እዞም ኣብ ላዕሊ ትሪኦም ዘለኹም ጀነራላት ናይ ትግራይ ኣርባዕቲኦም ብ5 ሚልዮን ብር መንገዚዎም ወድራያ 20 ሚልዮን ተሸይጦም ማለት እዩ ንሕና ሜሲ ናይ ኣርጀንቲና ወይ ድማ ክርስቲያኖ ሮናልዶ ብ20 ሚልዮን ብ200 ሚልዮን ብ300 ሚልዮን ክሽየጡ ንፈልጥ ናትና እዞም ባንዳታት ትሪኦም ዘለኹም ብ20 ሚልዮን ተሸይጦም ሕጂ ብዓለም ሸደግፌ even including ብርሃኑ ጁላ ዞም ሰባት እዚኦም ኣይነኣምኖም ኢና ኢሉ አባዕሉ አፍትና ኢትዮጵያ መከላከያ ሰራዊት መፈንቅለ መንግስት ክገብሩ ይሕሰቡ እዮም ዝተባሃሉ በፍላይ አምሓራ ናይ አምሓራ ጀነራል ደቅ አምሓሩ ዝኾኑ ጀነራላት ኣብ ውሽጢ ናይ ወዲ በሻሻ ስለያ እዮም ዘለዉ ያቱ እዚ ታሪክ ዝድገም ዘሎ ወላ ሓንቲ ነገር የለ ደርጊ ኣጋም ውዳቁ መፈንቅለ መንግስት ተገይረሉ ኣጋጣሚ ኮይኑ ኣይተዓወትሉን ንብሙልኦም መንግስቱ ኃይለማርያም አኪቡ ረሽንዎም ወዲ በሻሻ ናውኡ ይመጽእ ዘሎ ኣብ ናይ ትግራይ ኩናት TDF ናብ ደብረ ብርሃን ምስ በጽሐ በዓልታ ከለኡማ ካልኦትን ቶም ናይ ኦሮሞ ላዕለዎት ኣመራርሓ አንጻር ወዲ በሻሻ መፈንቅለ መንግስት ክገብሩ ህወሓት ድማ በሰላም አዲስ አበባ ከኣቱን ንሳቶም ድማ ታ ኦሮሚያ ትበሃል ክትግንጸል ስለዝደልይዋ እዚኣ ምስ ህወሓት ተሰማሚዖም ኦሬዲ መፈንቅለ መንግስት ክገብሩ ወዲኦም ነይሮም ተቀዳዕ ጻድቃን ከማን ጋር ነው የምንደራደረው ገለመለ ምስበለ ታውነታት ፈሽላ ማለት ጌታቸው ረዳ ሓደ ጊዜ ዝዛረቦ ሚስትራት አለይ ካለ ኣብ ኢትዮጵያ ቴሌቪዥን ትማሊ ወን ነጊረኩም ነይረ ታ ፕሮግራም ተመሊስኩም ክትሪዋ ትፈልይኹም ኣብ ናይ ኢትዮጵያ ቴሌቪዥን ኣብ ናይ ትማሊ ዝነበረ ፕሮግራም ፍላይ ናይ ትግርኛ ፕሮግራም ድሕርዳ ሪኢኹሞ ቶም ጋዜጠኛታት በሙሉኦም ኦሬዲ ኩናት አንጻር ህወሓት ኣውጆም ትማሊ ናይ ትግራይ ናይ ኢትዮጵያ ቴሌቪዥን ናይ መደብ ትግርኛ ቋንቋ ዘዳሉ ዝነበሩ ሰባት ኣብ በፈላይ after እዋን ኩናት ወጽኦም ምዝራብ ዝፈርሑ ዝነበሩ ኣብዚ ሕጂ ሰዓት አንጻር ህወሓት ፕሮግራም ዝሰርሑ ዘለዉ ንሳቶም እዮም ሓቂ ንሳቶም ተዳለው ተባሂሎም ሓደ 150 ሚልዮን ቅርሺ ተመዲብሎም ስለዚ ኖርማሊ after ናይ ኢትዮጵያ ቴሌቪዥን እዛ ጉዳይ እዚኣ ናይ መከላከያ ሚኒስትር ሓቢኡማ ዘሎ ማዓስ ኩናት ከም ዝጅመር ዘይፈልጥ ትኡ ዘሎ ተራ ወታደር ወላ ሓንቲ ዝፈልጦ ነገር የለን ነዚ ቅድመ ምድላዋት ንምግባር ግን ናይ ኢትዮጵያ ቴሌቪዥን ናይ ፋና ቴሌቪዥን መደብ ቋንቋ ትግርኛ ተዳለው ተባሂሎም ኣለዉ ስለዚ ገንዘብ ናይ ወዲ በሻሻ ብዙሕ ኣበል ክኸፍሎ ምኽእል እዩ ኮቦርታኹምን ፍርናሽኩምን ሒስኩም ኣብ ኢትዮጵያ ቴሌቪዥን ተዳለው ተባሂሎም ኣለዉ 24 ሰዓት ንሳቶም ተሰርሑ ንሕና ድማ 48 ሰዓት ናይ ግድን ክንሰርሕ ኢና መናኸም ንስዕር ሽዑ ክንርኢና ትዝዕዝን ግን ትማሊ ፈራሓትን በጥራዓትን ዝነበሩ ሕጂ በቃ ፕሮግራም ሒዞም ኤገንስት PLF መዓልታዊ ዜና ክሰርሑ ጀሚሮም ኣለዉ እዚ ቶም ኣብ ትግራይ ቴሌቪዥን ዘለኹም ጋዜጠኛታት ስኻትኩም ክትዳለው ናይ ግድን ከድሊ ልክዕ ከምቲ ኣብ ናይ ትግራይ ኩናት ኣፎዶ በዓትን በረኻን እንዳኸልኩም ዜና ትሰርሑ ዝነበርኩም ሕጂ ደሰይ ኣብቲ ናይ ትግራይ ቴሌቪዥን ናይ ድምፂ ወያነ ቴሌቪዥን ኮቦርታኹምን ፍርናሽኩምን ሒስኩም ኪዱ ተጋራላይ ናይ TDF ኣብ ድፍዓን ኣብ በረኻን እዩ ዘሎ እዚ ናይ ግድን ምድላው ከድሊ እዚ ብወገነት ናይ መከላከያ ሰራዊት ዘሎ ምድላዋት ሶ ብሓፈሹ ወዲ በሻሻ ከምቲ ኣብ ናይ ትግራይ ኩናት ጥምር ጦር እንዳበለ ካብ ቤንሻንጉል ጉሙዝ ካብ ኣምሓራ ክልል ካብ ኦሮሚያ ክልል ካብ ሲዳማ ክልል ዶ ካብ ኩለን ክልላት ኣኪቡ ምስ መከላከያ ምስ ፋኖ ጥምር ጦር ዝብሎ ዝነበረ ሕጂ ወዲ በሻሻ ጥምር ጦር መስሪቱሎ እዚኦም በሙሉኦም ማለት እዩ ቶም ናትና ባንዳታት ብፍላይ እዚኦም ትሪዎም ዘለዎም ዞም ኣርባዕተ እዚኦም እንደገና መከላከያ ንባዕሉሎ በሙሉኦም ቶም ግንባር መራሕቲ ኮይኖም ግን ዝኣምነኩም የለ እዚኦም ንዓና ክመርሑና ኣይክእሉን እዮም እብልኹም ኣለዉ ኣብ መወዳእታ በዓሎም ንሳቶም ከም ዝርሽንኹም እውሲ ክትሪኦ ናበይ ከም ትሃድሙን ብፍላይ ምስ ኤርትራ ክትገብርዎ ተሓስቡ ዘለኹም ኩናት ወዲ በሻሻ ንቀይሕ ባሕሪ ለከመውቴ ይብል ስለ ዘሎ ምክንያቱ ንሱ ዶብ ትግራይን ኤርትራን ኣይምልከቶን ዶብ ኢትዮጵያን ኤርትራን ኣይምልከቶን ዶብ ሱዳንን ኢትዮጵያን ኣይምልከቶን ዶቡ ንሱ ዶብ ይኮነን ናይ ወዲ በሻሻ ዶብ ማለት ወይ ፒያሳ ወይ 4 ኪሎ ወይ መገናኛ ወይ ካሳንቺስ ማለት ይበቃ ቦሌ ካል እንታይ ፀውዕዎ ናይ አዲስ አበባ ቦታ በሙሉ ንወዲ በሻሻ ለዋላውነት ናይ ኢትዮጵያ ማለት አዲስ አበባን ከባቢያን ማለት እዩ ካብኡ ተረፈ ኣብ ሱዳን ዶብ ዝበሃል ይብሉን ኣብ ኤርትራ ዶብ ዝበሃል ይብሉን ሶ ብወገን ዓሰብ
أنصار شعبية خلوا واقعين لكم سراوت حسكم بقول دحر أخيكم بقدم الشعبية خطفاءكم بدحري دما بعد مكلاكيا كرشناكم وفلا يأتم حدش ولدو أو حرام ريح زلهم ناب عفار كلل بوجن بوري جنبار مسير ترخنوا واقعين لكم دحر تخرجوا عنكم أو بتصنع ما يكتموتيو أنا تهابي بمولو فضي بوري ماندا سؤولا زين انتن كند ختماتا بفلاي سؤولا كو رعوقي ولا انت او مدفع انت تكوسون اي بصحكاني ماندا دسين مدفع انت تتوكسون اي بصحكان كابا كان ماندا حلف لكم نبوري جنبار ገጽኩም እንድሕርኬንኩም او شعبيا ጥራሕ ኣይኮነን ክዋግአኩም او ናይ ዓፋር ነፃ ውጪ ግንባር ዝበሃል ኣሎ እጉጉማ ዝበሃል ናይ ዓፋር ልዕልነትን ሉዓላውነትን ዝቃለስ ካብ ቀደም ጀሚሮም ዝሸፈቱ ደቀባት ክንድገለ ዝኮን ካራ አማዓንጦም ዓጢቆም ዝቃለሱ ደቂ ዓፋር ኣሎ ምስኣቶም هم ክትዋግኡ ሶ ከንቱ መስዋዕት ከይትኸፍሉ ብሕጂኹም ዓድኹም ተተኣቱ ጽቡቕ ነይሩ ሸማ ዓፋር ዘለኹም ግን መከላከያ ወዲ በሻሻ ሰደደልኩም ሓደሽቲ ጫማታት ከስከስ ከምዝናይ ደርጎ ወታደር ነበረ ንሕና ወና ናይ ባድ ሙቂናት ተኸዲና ነርና ንሱን እቲ ዕድቅን ሓቢኹም ኣለኹም ሓቂ ትምስኪና ኣብ ሓራ መሬት ዘሎ እዚ ወላ ሓንቲ ዝፈልጦ ነገር የብሉ ሶ ክንደይ ሚሊዮን ዘውፅ ዘሎ ወዲ በሻሻ በቦርሑ ኣብ ሓራ መሬት ክንደይ ሚሊዮናት ዘውፅ ዘሎ ኣብ መወዳእታ ደምኩም ክሰተይኩም እንታይ ከም ትኾኑ ውውልሲ ክንርኢና ማለት እዩ ካብ ቀፂልና ብዛዕባ ጌታቸው ረዳ ዝምልከት ማለት እዩ ዝኸዳዕ እዚ ክሕከም ናብ ኣሜሪካ መፂሉ حج نسو داي فلت مسيلو تحابيو أبيلو I hope تماو زلو سبات انتاي سئلغ سدولا تسفى نقبر I know بنا أمريكا حجي I فكادن يو جن كقبر عند حريلكا يكال وعالجيتات شو ردا تحابيهم كحكمو نابزا عد زمت يوم الله حاجة إذا سبزي حجي كحكم تراح دي خامت يزلو ويس كالق ነገራት ድማ አለው ወይ ንሱ ክንሪና ግን ናይዚ ሰብ እዚ መልክዕ ክሪእኩም ኣብቲ እዋን ኩናትን ሕጅን ዘሎ ናይ ዝኸዳዕ እዚ እዚ ጌታቸው ረዳ ማለት እዚ ትሪእዎ ዘለኹም እዚ እዚ ሕጂ ስቑልኩም ንሓንቲ ሰከንድ ራይዋ እዚ ትሪእዎ ዘለኹም ናይ ጌታቸው ረዳ ክልተ ስእሊ እዩ እዚ ሰብ እዚ ዝሓንቲ ስእሊ እዚኣ ትሪእዋ ዘለኹም ኣብ በረኻ እናሃለወ ተስኣላ ስእሊ ዝሓንቲ ትሪእዋ ዘለኹም እዛ ናይ ቀረባ እዋን ኢንተርቪው ዝሃበላ ማለት እያ ሽምባርክስ ፍትዋትን ኩራትን ተኸታተልትና ሎም ዕለት ዝሓርነ ብዲታ እዚኣቶም መስ ነይሩ ትሞችኩም ኢላ ተስፋ ንገብር እስካብ ፃንገር ብሉ ኣለኹም ትናይ ፃንሒት ትኹኑ ኣለኹም